أبزان نورلا زلنا علم عشاسب الليلكم لا تأمنوا أبكبابكم عشاسب الليلكم لا تأمنوا عشاسب كما جيركم كم تفلتوه إذا زي ملسونا عهم كرفو كان تسقمني حدا عشاسب عشا مخانو سبات مبر نسو بعلو زي مفلاتيو زي مفلات كم مفلات كاب كلهم فلتاتات زعابية فلتاتيو يبل سقراطس سلازي كبرات تخاتاتلتنا نلومي عشاسب بغليلهم فليل نغل أسرت بهاريات كنقربكم كبرات تلتنا أبزن بهاريات زيهم نفسهم ترخيكم بقولتوف أكايدهم بمغير نفسهم لوتو حجي بغطانا وتم أسرت بهاريات نحاد عشاسب كناتو بتنا فلا ما يكن جمر كلنا أبقصر حادث استقمته أنا إيز فلت مبال عشاسب كم هارد اللوا يكونن بزعوا كل نجار كم زفلتم كم زفلت سب كم زي اللنجيرهم يمزحسبوا لكذا لخو أنا إيه بموال إيهم زفلتو عاش السبات تعبيتنياتاتن تقوانزتن يوم حدا سب كم زي عبن هواتن كم زغيرن زرقي بحري إذا أنا إيه زفلت مواليو مغنياتو نفسها من معياش ملالينا يبل حساب سلازخونا إيو كم زفلت حدا بها هلاني أنا فلت يلو كاب استقمت بروفيسور كفلت تسعر زولا مهيم تمهراي يحييش يبهال كاب زي ممهار نام ممهار استدالو لبي زلو ساب دوتا خمزي بلو ليري فلتت علم أزيو بزوحن سفحنيو أبزان مدرزي عن نبر الله خلنا أنا خلي فلت يمعل أزيو كبيديو إذا علم نا أشحت عمتات تاريكن فلتأتن بهلن طبابن زحزة سفح عدم زلوايا نحنا قنا أب حانت هاجر أب حانت خبابي أو وشت حانت غزان نبر وسن فلتأت زلنا سباتنا سلزي أنا فلت يمعل كوانا حدا خمزي بلنا زتردأنا يمسلني عشا سبقنا زينا ممهار زباخنا إيو كابو كابزنو سبات فلتأت الليلو يأمنن من البات حلفتي ويك عبعات سلطان كابز فولت انت زي كوينو كاب كالي إساب زخون عينة فلتات أي غبلن إزي اتزع عبي دخمت نعاش سبات إيو وترخلتها كابز سرحوه ززاربوه يبزح عشاسب مبزحتو قزيه خقورو بزعواز حسب نقر بمزرابي زودو كسرحلو عابز قبو ساعات بزربا إيو ززمد عشاسب بزعبا حيوت زي تردو غند مستر كم اون كاوون العلي ززاربو بزحات مخانميو اتزعبي فللي تقباريو عشاسب قن بزربا إيو ززمد كابتي زسرحو اتززاربو يبزه بسلازي حدا كاب بهاريات عشاسب بزعبا عبيت حلمتاتو يعلل مبر نام مريت زوارد سقمتي أيو السدن ازي مالت نتي وشتاو حيلو كتكامولي يخودلو مالتيو سقطان دك سبات زعبي حيليو حدا مدب وي حدا حساب كلونا خلو أمرنا نتنقر كقبرو بزلع علي الدافع أيو انت مغنيات أبتي مدبنا زلنا حقوس نا أمرنا سلز فلتنا يويو سالساي قلتيف كالوت مدلاي عشاسب تأقستي يبلون لومي تخيلو لومي خوكل زتصبق سبيو أب هوتنا عاوت كنركم تدا خوينا نجزيه كن هو زقبأنا عدل له زخون يخون وتصيتنا يتأقستيو عشاسب قنا قلتي فلو تزدلي بغليلو زترخب نقر بغليلو يزطفوه كبيت نقر نمركب كبيت سعرن تأقستن جزيان يدلي عشاسب قن كأقس أيدلنيو يشكو ليو زخون نقر قلتي في جمرمو ناوتصيت كيبتها قنا تسفى قرد عشاسب قن نزي ترقم نايت عقست زي تردأ سبيو زجمرو أيودين رابعي نخل نقر نخلو تحت تمقار عشاسب حلافنت كوسد زي خل سبيو جيغاتاتو يغريتا حتى تنكر من نابز قبعو ناب كالوت سبات إيديو زمالاخد نسو قبنا نياخوينو نسو بزح مغنياتي زغرب نسو بزح مغنياتي زغرب انبر أمينو أي غبلن نهوتون سدراويتن عاركون كالي نقرن تحتات يقبر زيد ما نعاش سبات لنبسهم كي يغيرون كي يلوتون عنكفات يخونهم مالتيو عشا سبقن نهوتو كل حلافنتو نخالو تهيبو بمغنياتي زفلات بزي بحري دما أبتو زنبرو خويني قتل مالتيو
ሓምሻይ ንለውጢ ምፍራሕ እዚ ማለት ወትሩ ካብ ዕቤት ንላዕሊ ምቸት ይመርፁ ማለት እዩ ምቸትን ዕቤትን ሓደ ኮይኖም ክኸዱ ዘይኽእሉ ነገራት እዮም ንሱ ግን ወትሩ ንምቸት ቀዳምነት ይህብ ንለውጢ ይፈርሕ ስሕተቱ ይደጋግም አሻሰብ ካብ ናይ ባዕሉ ጌጋ ኣይመሃርን ንሓደ ዓይነት ጌጋ ይደጋግሞ እሞ ምቸትን ለውጥን ኣብ መንገዲ ዓወት ክስማዕምዑ ዘይኽእሉ እዮም አሻሰብ ግን ካብ ዘይፈልጦ ለውጢ ነቲ ዝፈልጦ ምቸት እዩ ዝመርጽ እቲ ምቸት መዓልቲ መዓልቲ ናቐተሎ ከም ዝኾነ ኣይግንዘብን እዩ ሻድሻይ ዝተጻሓፈ ሽቶን መደብን የብሉን አሻሰብ ሰብ ብዝኸዶ እዩ ዝኸይድ ዘድልዮን ዝሕጉሶን ነገራት ሰሪሑ ይፈልጥን ክበጽሖ ዝደሊ ቦታ እውን ኣይፈልጥን እዩ አሻሰብ ፍላጽ ወርቢሩ ኣብ ዝተሳኽዐሉ ቦታ ኸይዱ ሽቶይ ወቂዑ ዝብል ሰብ እዩ ዝበጽሖ ኩሉ ሽቱ እዩ ናይ ባዕሉ ዝኾነ ዝተጻሓፈ ሽቶን መደብን የብሉን ምዕለቢኡ ዘይፈልጥ ሰብ ዝኾነ ሰብ ከም ዘድልዮ ዝመርሖ ንዕላማ ናይ ካልኦት ሰባት ናፈጸመ ይነብር ሻውዓይ ንግዜ ዋጋ ይህብን አሻሰብ ወትሩ መንእሰይ ወትሩ ሓያል ወትሩ ጽቡቕ ከም ዝኾነ እዩ ዝሓስብ ኣዒንቱ ብዕድመ ከም ዝደኽማ ጉልበቱ ከም ዝዝሕል ከም ቀደም ክጎይ ከም ዝኽእል ኣየስተውዕልን ስለዚ ኣብ ንእስነት ግዚኡ ይባኽን ኣብ ዘለናዮ ዘመን ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ከምኡውን ኣብ ዘይጠቕሙ ነገራት ተጸሚዱ ይውዕል ንዝተዋሃቦ ግዜ እውን ዋጋ ይህብን ሻምናይ ብዘይ ምኽንያት ምሕራቕ አሻሰብ ብዘይ ምኽንያት እዩ ዝሓርቕ ንቁጥዐ ቀረባ እዩ ቀልጢፍካ ምብስጫውን መለለይ ናይ አሻሰብ እዩ ቀልጢፍካ ምሕራቕ ምልክት ናይ ትዕግስቲ ምስኣንን ናይ ውሽጣዊ ዘይምርግጋዕን እዩ ስለዚ አሻሰብ ትዕግስቲ የብሉን ነገራት ብምኽንያት ኣይገብርን እዩ ታሽዓይ ንዘይትፈልጦ ሰብ ምእማን አሻሰብ ቀልጢፉ ናይ ምእማን ፀገም ኣለዎ ቁርብ ንሱ ዝፈትዎ ዝድግፎን ዝዛረቦ ሰብ ምስ ረኸበ ንኹሉ ነገር ይኣምን ሰብ ብቐሊሉ ክትፈልጦ ትኽእል ፍጥረት ኣይኮነን ብድሕሪኡ ድማ ብዙሕ ዕላማ ሒዝልካ ክመጽእ ይኽእል እዩ አሻ ግን ቀልጢፉ ልቡ ይህብ እሞ ቀልጢፉ ይኣምን ዓስራይን ናይ መወዳእታን ኣዕርኽቱን ጸላእቱን ዘይምፍላጥ እዚ ኣዝዩ ዓብዪ ጌጋ እዩ ዓርኪ ዝዕቀን ምሳኻ ብምስምዕማዕ ዘይኮነስ ዝቃወመካ ምኽንያት ምምዝዛን እዩ ሓቀኛ ዓርኪ ናብ ዘይጠቕመካ ነገር ክትኣቱ ከለኻ ዝጎድእካ ነገር ክትገብር ከለኻ ስቑኢሉ ኣይርአካን እዩ ይበኣሰካ ይሓርቕን እንተኽኢሉ እውን የቋርፀካ ጸላእ ግን ንኹሉ ነገር ይኹን ዝብል እዩ ወትሩ ተስማዕማዒ እዩ አሻሰብ ግን ነዚ ምፍላይ ይኸብዶ ንሓቀኛ ዓርኪ ምፍላጥ የሽግሮ ምስቶም ዘይጠቕምዎ ሰባት ብዙሕ ግዜ ይሕልፍ ገንዘብ ምስ ዘባኸነሉ ምስ ዝብዝብዝዎ ይውዕል ነቲ ግደፍ ዝብሎ ቆጥብ ዝብሎ የርሕቆ እዚ እቲ 10 ባህርያት ናይ አሻሰብ እዩ ሎሚ ዝተረዳእናዮ ናይ ሓደ አሻሰብ እዚኦም ነይሮም ክቡራት ተኸታተልቲ ኣብ ዝቕፅል ንዝፍኖ ምሃራይ ቪድዮ ብቐዳምነት ንኽበፅሐኩም ንቻነልና ላይክ እና ሼር ብምግባር ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ብምግባር ናይ ቻነልና ቤተሰብ ንኽትኮኑ ብኽብሪ ንዕድም ኣብ ዘለኹሞ ሰላም ኩንለይ